مستوات نبلو الفتو يا مؤمن ينسون قرسياوت بقنباراتشن ينيانا ومسلاتشو كافر وچالون بلونا الجتاچن فافتغوا الوسيلة نفي إثبات أوقوتات أن هايل لا السون تتقلزات وطواحلا وندنم سيتنم بن لوش لله منم ما ينوربن كدرجة لله اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم ديما انكتونا لرسول الكريم توسلوا بلو بجاهه العظيم فإن جاهه عند الله عظيم عبد الله وران اندتكم فهم مرفوعنا وبلوالنا نبهاني عبد العلي أنبياء موليام قدر يلهم قدرة يلهم انقوان يموتوا سوروح يلهم الله في توددون في تاينسهم مؤمن هنا سويه ننسى قاغتنا إلما يكفران لمن سوى عجب سر القباوم بفيت يسو مكفر يا كفر مرحوم اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلى الله على محمد موسى نرجع بلاو لذا سورتوال بلن بنلاچو حينو بلوال روح لالو هلا قدران اسبتوال بقدرة روح لالو جيتان تجغارتوال يميلوم تنورو اتلفو كفروال يموتوا يرديام لم يلوت قسقسا يسروا حجانا ولنيا نبي موسى نمس يدرقوا صلاة نبر امسا تملالس بلو يخلقون انبسا تموت بهالا مهونوا يرسا اي قباهم منجي يا فس فراسا اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلى الله على محمد صلى الله يا رب نجنا من كل البلية بالنفش البندية وبالقادرية وبالشاذلية والإدريسية وبالخلوتية والمحمدية وبالزمانية وبالمرغنية وبالأنفاسية ثم العادلية وبالأحمدية ثم الرشادية وبالديمومية ثم التجانية بني كل شيء يا رب البرية نرزقنا بفضله مقاما عليا اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلى الله على محمد الله يهون به بسبات أقطاب آدران داين كان يهون عطاب سايدر سب الدراج كمثل الكلاب آدرا يا ربي يا رب الأرباب نفن عفن يا زلني وابكن باب الله يهون به بسوست مختار بعرفة وشم بامستم أنوار بارباب دلاوش باسرم خيار بسبانو جبوچ بهونو طيار دم بانو قبوچ اوطان كأسار يترانو الله كسيتم كوندي قدر አላቸው የሚል አይገኝም አንዴ ባይሆን መቅረባቸው እጌታችን ዘንዴ ስንዝር ቀድር ቢቀርብ ቀርባለሁ ክንዴ ብለው ነግረውናል ሴትም ሆነ ወንዴ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلى الله على محمد
መኽለቅና መርዘቅ መግደል መቀስቀስ ይሄ አይኸጥርም በመኽሉቆች ነፍስ ነውና የሚገባው ለአላሁ ልቁዱስ አላህ አቅርቧታል የአውሊዮችን ነፍስ ገብታ ትወጣለች ፊ ሐድረቲል ቁድስ ፊት ወደድ ሳይያዝ ወደ ሹም ቤት መግባት ዱላም አስደብድቦ ያመጣል እስራት የምንለው ውርዱን ለይህ ነው ለሳዳት አሁን ብንወዳቸው እንዳለን በሐያት ይንከባከቡናል ሲንሄድ ባዕደል መማት اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلى الله على محمد صلى الله أولياء يتبالوا عليهم سفليو سيتم وندم بيون شرقيم غربيو بدبوب بمعراب سنتالو لحيو ملاهم يقبل لنا عندي سائل ليو وسلا أرقوشوا خالقاችን حيو እኛ ስንጠራችሁን እናንተ ብትቀሩ በደጃፍ ላይ ቆመን ብትሽከረከሩ በእናንተ ይመጣል በኋላ ማፈሩ ያስወቅሳችኋል የጌታችን አእምሮ ፈላ ተንሐር ብሎ አዟል ለገፋሩ اللهم صل وسلم على سيدنا محمد سيدنا مولانا محمد صلى الله على محمد በእናንተ ሸሽተናል ናችሁና ሙሉክ በመገዛታችሁ ሊማሊክ አልሙሉክ ወደ ጌታ ሐስራን እንዲገራን ሱሉክ ደሞ እንድናጋፍር ለሚስኪን ለሱዕሉክ አስረክቦና አላህ መፋቲሕ አልቡኑክ ቁድራን መልካችኋል ለማለት ሳይሆን ሽምግልና አላችሁ ስራችሁ ወግ ቢሆን መችን ጠራዋለን የአላህ ጠላት ቢሆን ሙሽሪኮች እንኳ ያውቃሉ የማይሆን እርዳና ይሉም እዛም ስፍራ ቢሆን እርዳና ይሉም ከዛም ስፍራ ቢሆን شفعهم فينا في ذلك قدرة يالله يلا ما عندهم تخلقه يهون به بلانا دجتنا له عندي تردانا ولا الناس بله سراجهم بنايكم أو بأمره ትንሽ እንኳ ሽርካን አላቸው ብንል ተስልምና መንገድ ወዲያው ነው ማግለል ተጀጋሪ የለም ኒሳም ረጁል ላኪን ላንተ ቁመው ቀንም ሆነ ለይል አላሳጣቸውም ብለሃል ተፈድል اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلى الله على محمد صلى الله እናንተም ደግሞ ብንገዛችሁ አትወዱም ይሄንን አስወቃሻችሁ እሱም ብትፈሩት ነው የወደዳችሁ ተገዙም ብትሉ ሁሉም ጠላችሁ ይቀጣችሁ ነበር ነገ ጌታችሁ ያለውን ብትሰሩ ጌታችን ቅዱስ ናላችሁ አብሽሩ ጎርሳችሁ አጉርሱ ጠጡና ጠጧቸው ለብሳቸው አልብሱ በተህሊል ሰንጋ ላይ ወደኔ ገስግሱ ወፊ ብራብባ ይበልጅኑም ኢንሱ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم عدد ما في علم الله دائمتنا بدوام ملك الله بدوام ملك الله